има бепи пакир бихауре беро гарати машарано бешаид кадир хан бел батан беро гарати шазалмо давро вазиро аулагон хуттарагло амзоло кашарано машарано پشتیش بانی ناستو دیرو شاغلو مشرانو خوینگو او دی میڈیوالو اسلام علیکم تولن اول زو اتاسو دی جذبیتا دی اتفاق او اتیان تخیراج پیزن پیشکو او بیا دادل تخواش تکینتو شناست کب سکرو تدائی آئی چنند او خورا وزیرستان او تلیدا او دی ریجکت کرے تنن شمالی وزیرستان ریجیکٹ لے او ایم پی جی ایم بیانیا دی پی جی ایم آواز دی پی جی ایم مطالبہ دی وطن آواز دا ملگرو دی خلقو دانیشن یا دماغ وطن اندرا اور انہیں پکاریون شے مولا ملگری دی ولی دی چیتا سی پی جی ایم پارا کمپیر والے کڑے گا مجھا لانت دیا یو دی پدے بزمارشن والے خواست وقت کہوں چھ زر تر زر دا خلق را پریش دا کنی یا با دا خلق چھ در بنے درسی یا با تم کولو مخنی نی یا با دا خلق تم نکے ملگرو تاسی خو دلت پا مارکیٹ بانے ناستو مارکیٹ تمرت سے جوڑ کری دی کہ کادر پٹ کرو سلی پٹ کرے کوئی ما پوتن شے جنڈول شے جماعتو نرن کرو چه بچه نه کنه واره مورد زرش نفر